الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب ہستید تحسین فاطمه. بله من خوبم. شما خوبی؟ منم خوبم. شب شما بخیر. شب شما هم بخیر. انشاءالله وقت خوبی داشته باشید. شما هم همچنین. شما داری چی کار میکنی؟ دارم درس میخوانم. بله. امروز ما درس چندم میخوانیم؟ امروز درس ششم میخوانم. خب شما بفرمایید شما کدوم رنگ بیشتر دوست داری؟ من رنگ آبی، رنگ صورتی خیلی دوست دارم. رنگ بنفش دوست نداری؟ نه. خب شما بفرمایید پیراهن شما چه رنگی است؟ پیراهن من سفید است. شما بفرمایید کسی که رنگ میفروشد به او چه میگویند؟ بله. کسی که رنگ میفروشد به او چه میگویند؟ متوجه شدید؟ کسی که رنگ میفروشد صدای من میرسه؟ بله. کسی که رنگ میفروشد به او چه میگویند؟ به او چه میگویند؟ متوجه شدید؟ یعنی کسی که یعنی جو رنگ میفروشد، جو رنگ بیچتا ہے به او اس کو چه میگویند؟ کیا اس کو کہتے کیا ہیں؟ کہتے ہیں؟ کسی کے رنگ میفروشد به او چه رنگ میگویند؟ فروش. نہ جواب کامل بدی، جواب کامل بدی. به او کسی که رنگ میفروشد به او چه میگویند؟ رنگ فروش رنگ میفروشد. نه، کسی که رنگ میفروشد به او چه میگویند؟ سوال یہ ہے تو جواب کامل ایسے ہوتا ہے کسی کے رنگ میفروشد به او رنگ فروش میگویند. رنگ فروش میگویند. متوجه شدی جواب کامل چطور است؟ بله بله. کسی که رنگ میفروشد به او چه میگویند؟ کسی که رنگ میفروشد به او رنگ فروش میگویند. شما بفرمایید کسی که لباس میفروشد به او چه میگویند؟ بله. کسی که لباس میفروشد به او چه میگویند؟ کسی که لباس میفروشد به او لباس فروش. لباس فروش میگویند. لباس فروش میگوید. میگویند کہتے ہیں. بله شما میگویند. بفرمایید کسی که نان میپزد، کسی که نان میپزد به او چه میگویند؟ کسی که نان میپزد به او نانوا بله نانوا. میگویند. نانوا میگویند. کسی کے نان میپزد جو روٹی پکاتا ہے اس کو کیا کہتے ہیں؟ نانوا میگویند. شب و اثر متوجه هستی؟ چاندی شما متوجه هستی؟ بله متوجه هستم. بله. کسی کے یعنی جو رنگ میفروشد، جو رنگ بیچتا ہے، جو انسان رنگ بیچتا ہے به او چه میگویند؟ اس کو کیا کہتے ہیں؟ کسی کے رنگ میفروشد به او رنگ فروش. بله به او رنگ فروش میگویند. کسی کے لباس میفروشد به او چه میگویند؟ کسی کے لباس میفروشد تحصیل فاطمه به او لباس فروش میگویند. کسی کے نان میپزد به او چه میگویند؟ نانوا میگویند. کسی کے مطلب جو انسان، جو کوئی، جو بھی، جو کسی کے یعنی جو، کسی کے یعنی جو رنگ میفروشد، جو رنگ بیچتا ہے اس کو کیا کہتے ہیں؟ رنگ فروش میگویند. کسی کے یعنی جو لباس میفروشد به او چه میگویند؟ لباس فروش. کسی کے صندلی میز و صندلی میسازد تحصیل فاطمه.
کسی کے بله میز و صندلی می سازد به او چه کسی که میگویند؟ میز و صندلی می سازد به او نجار میگویند. بله کسی که با چوب در و پنجره می سازد به او چه میگویند؟ بله بله کسی که بله با چوب کسی که با چوب در و پنجره می سازد کسی که با چوب چوب در و پنجره می سازد بله نجار میگویند. به او کسی که با چوب در و پنجره می سازد به او چه میگویند؟ به او نجار. نجار میگویند. به بله او چه میگویند؟ نجار میگویند. کسی که با آهن در و پنجره می سازد کسی کسی که با که با آهن آهن در در و و پنجره پنجره می می سازد به او سازد چه به میگویند؟ او به او آهنگر میگویند. بے او آہنگر میگویند. جو بله انسان لکڑی سے دروازہ کھڑکی بناتا ہے اس کو کیا کہتے ہیں؟ اسے نجار یعنی بڑھئی کہتے نجار. ہیں. شب و اتھر اسے بڑھئی کہتے ہیں یعنی نجار میگویا. اور اگر کوئی لوہے سے کھڑکی دروازے بناتا ہے اس کو کیا کہتے ہیں؟ آہنگر یعنی بله لوہار. لوہار. کسی کے موہارا آرائش میکند به او چه میگویند؟ آرائشگر. جواب کامل کسی کسی کے که موہارا آرائش میکند کسی کے موہارا آرائش میکند به او به او آرایشگر میگویند. گر میگویند. بله کسی کے یخچال تعمیر میکند به او چه میگویند؟ بله تعمیرکار. تحسین فاطمه هستی شما چه میگوید؟ بله کسی که یخچال تعمیر میکند به او چه میگوید؟ تعمیرکار. تعمیرکار یخچال. تعمیرکار ایک کامن ورڈ ہے. وہ کسی بھی چیز کو صحیح کرنے والوں کو کہتے ہیں تعمیرکار. میں نے لیکن کسی بھی چیز کے نہیں پوچھا, میں نے بله یخچال کے فریج بارے کا میں پوچھا. پوچھا. کسی کے یخچال تعمیر میکند به او تعمیرکار یخچال میگویند. تعمیرکار یخچال یخچال میگویند. میگویند. کسی کے ساعت تعمیر میکند کسی کے ساعت تعمیر میکند به او چه میگویند؟ کسی که ساعت تعمیر میکند به او تعمیرکار ساعت تعمیرکار ساعت میگویند. میگویند. تعمیرکار بله ساعت ساعت. میگویند. خوب شب و اتھر سلام. شما خوب هستی؟ علیکم السلام. من هم خوبم. شما خوبی؟ من خوب هستم ممنون. خانواده شما خوب هستند؟ بله آنها خوبند. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستند. متوجه شدید این جمله ها شما؟ بله تھوڑا تھوڑا. کم دیکھو کم متوجہ نشان. کم یعنی تھوڑا تھوڑا. کم متوجہ نشان. کم متوجہ نشان. ہر روز بھی آئید کلاس انشاءاللہ ہمیں چیز متوجہ بیشی. روز آئیے انشاءاللہ سب متوجہ ہو جائیں گی. کسی کے یخچال را تعمیر میکند جو فریج کو صحیح کرتا ہے به او تعمیرکار یخچال میگویند. کسی کے ساعت تعمیر میکند به او تعمیرکار ساعت میگویند. کسی کے موبائل تعمیر میکند به او تعمیرکار موبائل میگویند. متوجہ هستی؟ بله خب سبھی کے شما خوب هستی؟ سلام. سلام. بله منم خوبم. خانواده شما خوب هستند؟ بله آنها خوبند.
خوش میگذره بله خوش میگذرد. شما بفرمایید کسی که دروغ میگوید به او چه میگویند دروغ بله دروغ گو میگویند. احسن کسی که دروغ میگوید به او دروغ گو میگویند. دروغ گو یعنی جھوٹ بولنے والا. جھوٹ بولنے والا. خیلی خوب کسی که غذا میپزد کسی که به او چه میگوید کسی که غذا میپزد به او آشپز میگویند. بله آشپز میگویند. میگویند کسی که کتاب میفروشد به او چه میگویند کسی که کتاب میفروشد به او کتاب فروش میگویند. کتاب فروش میگویند بله نگاه کنید ابھی تک کسی کے تھا نا بله جائی کے در آن نان میپزند به او چه میگویند جائی کے کسی کے یعنی جو جائی کے یعنی جو کسی لیکن انسان کے لیے کسی کے یعنی وہ انسان لیکن جائی کے یعنی وہ جگہ کہ در آن نان میپزند چه میگویند بھلے وہ جگہ جہاں پر روٹی پکاتے ہیں اسے کیا کہتے ہیں آشپز خانے. نانوائی. ہاں نانوائی. نانوائی جائی کے دران نان میپزند به او چه میگویند نانوائی جائی کے دران نان میپزند به او یا کہیں تنور میں اگر مراد لیں تو شما بفرمائی جائی کے گوشت میفروشند جائی کے گوشت در آن جا گوشت میفروشند به او چه میگویند به او قصابی میگویند. بله به او جائی کے در آن نان گوشت میفروشند میفروشند به او قصابی میگویند خوب جائی کے در آنجا میوه میفروشند به او چه میگویند جائی کے در آن میوه میفروشند به او میوه فروشی میگویند. میگویند چه فرقی میکنه متوجه هستید از شباهت شما یکی هست میوه فروش سبی که بله. میوه میوه فروش فروش میوه فروشی میوه فروش میوه فروشی چه فرق میکنه هر دو تا دونوں میں کیا فرق ہے میوه فروش یعنی پھل بیچنے والا میوه فروشی جہاں پھل بکتے ہیں پھلوں کی دکان جائی کے درآن لباس میدوزند به او چه میگویند جائی کے در آن لباس درآنجا بله به او خیاطی میگویند بله جائی کے در آنجا لباس میدوزند به او چه میگویند به او خیاطی بیان جائی او تو انسان کے لیے بله جائی کے در آنجا لباس میدوزند لباس میدوزند بیان او غلط کہا میں نے اس کے ساتھ او آئے گا کسی کے لباس میں فروشت بے اوچے بھی گویند لیکن یہ انسان کی طرف او سے ہوتا ہے لیکن چیزوں کی طرف باقی اشارہ اس سے ہوگا آن جائی کے دران جا لباس می دوزد بے آن چے بھی گویند وہ جگہ جہاں پر کپڑے سیکھتے ہیں اسے کیا کہتے ہیں اس جگہ کو بلے خیاطیات جائی کے دران جا لباس می دوزد بے آن خیاطی گویند خیاط و خیاطی خیاط یعنی ٹیلر اور خیاطی اس کی دکان ٹیلر کی دکان احسان خیلی خوب شما نهار چه خوردی امروز من نهار
گوشت میخورد. نه چه خوردی نهار چه خوردی چرا می گذاشتی بلا می ببخشید. من امروز نهار برنج خوردم. برنج خوردم. گوشت خوردم. خوب سیدہ گبرانی خانم سیدہ گبرانی سلام، خوب هستی شما؟ وعلیکم السلام. من خوبم، شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستند؟ آنها خوبند. خوش خانواده شما چه میگذره؟ خبر؟ آنها خوب هستند ممنون. شب شما بخیر. شب شما هم بخیر. انشاءالله وقت خوبی داشته باشید. شما به همچنین. شما هم همچنین. همچنین. بله شما بفرمایید. جایی که در آنجا، بله جایی که در آنجا یخچال می‌فروشند به آن چه میگویند؟ جایی که در آنجا یخچال می‌فروشند به آن تعمیرگاه یخچال میگوید. نه یخچال فروشی میگوید. وہ جو آپ کہہ رہی ہیں میں نے وہ یہ ہے کہ میں نے یہ نہیں پوچھا کہ فریج کہاں پہ ٹھیک ہوتا ہے، میں نے کہا جائی کے درانجہ یخچال می فروشان، وہ جگہ جہاں پر فریج بیچا جاتا ہے وہ کیا کہتے ہیں؟ فروشگاہ. فروشگاہ جی آگے بولے. فروشگاہ می گویان، فروشگاہ ہے دکان. شما بفرمایید شما میوه از کجا میخرید؟ میوه فرودگاه. من میوه از میوه فروشی من میوه از میوه فروشی میخرم. خب شما هر روز بازار میروی؟ نه من هر روز بازار نمیروم. من هر روز بازار نمیروم. بعضی وقت ها من بعضی وقت ها بازار میروم. شما با چه کسی بازار میروی؟ من در نه شما با چه کسی، شما با چه کسی آپ بازار کیسے جاتے ہو؟ نه کس چیز سے جاتے ہیں؟ جی مطلب پیدل جاتے آگا سیدھے ہی کے ساتھ جاتے کے ساتھ جاتے ہیں. شما با چه کسی بازار میروی؟ شما با چه چیزی بازار میروی؟ کسی آپ کو یاد ہے میں بار بار ایک دن اور بتایا تھا، ابھی بھی بتایا میں نے. کسی کے جو، لیکن انسان کسی آتا ہے انسان کے لیے، کسی چیزی آتا ہے غیر انسان کے لیے. غیر انسان جو بھی ہوگا اسے چیز کہتے ہیں. ہمارے ہاں بچے کھانے پینے کی چیز کو چیز کہتے ہیں، ایران میں انسان کو چھوڑ کے باقی سب کو چیز کہتے ہیں. شما با چه کسی بازار میروی یعنی آپ بائر ساتھ، چه کسی یعنی کس کے ساتھ بازار جاتی ہیں؟ اکیلے تنہا من تنہا بازار میروم. شما با چه چیزی بازار میروی کس سے جاتی ہیں؟ من با تاکسی بازار میروم، یا من 11 نمبر کی گاڑی سے جاتی ہوں. مثلا 11 نمبر کی گاڑی سنا ہے آپ نے؟ کون سی گاڑی آگا؟ 11 نمبر کی گاڑی پیدل دو پیر. دو پیر پیدل. من پیادے بازار میروم. پیادے بازار میروم. اور اس کی بھی شارٹ فارم ہے، ان دونوں کی بھی شارٹ فارم ہے. شما باقی بازار میروی، شما باچی بازار میروی. آپ سے بول چال میں کوئی ایسے نہیں کہے گا شما باچے کسی بازار میروی، وہ کہے گا شما باقی بازار میروی، شما باقی بازار میروی. باقی یعنی باچے کسی اور باچی یعنی باچے چیزی بازار میروی. سمجھ رہے ہیں آپ لوگ؟ بلی لکھ لیجئے شارٹ فارم. چھ کسی کی شارٹ فارم ہے کی، باقی یعنی کس کے ساتھ، کس کے ساتھ. اور باچے چیزی کس چیز سے، کس چیز سے، کس
چیز سے. نوشتید بلے آقا. بله. شما باقی بازار میروی؟ آپ کس کے ساتھ بازار جاتی ہیں؟ من تنہا بازار میروم. شما با چی بازار میروی؟ من پیاده بازار میروم. من با تاکسی بازار میروم. من با مینی میٹرو بازار میروم. مینی میٹرو جانتے ہیں؟ بلے. کسے کہتے ہیں مینی میٹرو؟ میٹرو ٹرین. رکشا. ہمارے یوپی میں 4 دن والا ایک رکشا ہوتا ہے، اسے مینی میٹرو کہتے ہیں، بلے. جن میں 5-6 لوگ بیٹھ جاتے ہیں. اچھا. بله. من شما با چی بازار میروی؟ من با مثلا تاکسی بازار میروم. من با اتوبوس بازار میروم. اگر بس آپ کے ہاں سے دوسرے شہر جانا پڑتا ہے خریداری کرنے کے لیے مثلا، تو با اتوبوس بازار میروم. بس سے جاتی ہوں یا جاتا ہوں. نوشتید شب و آتھار. بلی نوشتم. بله. همه نوشتند؟ چندی؟ شما نوشتید؟ بله. خوب. گل زهرا سلام، خوب هستی شما؟ بله السلام علیکم آقا. و علیک السلام، خوب هستی؟ بله من خوبم، شما خوبی؟ منم خوب هستم، ممنون. شما داری چه کار میکنی؟ من در کلاس هستم. شما بفرمایید جایی که در آنجا درس میخوانند به آن چه میگویند؟ بله متوجه نشدی؟ متوجه نشدی؟ بله متوجه شدم. جایی که در آنجا درس میخوانند به آن چه میگویند، یعنی آل زہرا بولے زہرا چی متوجہ شدی؟ کیا متوجہ ہوئی آپ؟ کیا سمجھی؟ جس جگہ کلاس درس پڑھتے ہیں اسے کیا کہتے ہیں؟ ہاں، جائی کے یعنی وہ جگہ کہ در آنجا کے جس جگہ پر درس میخوانن پڑھائی ہوتی ہے، درس پڑھتے ہیں، بے آن چے میگویان یعنی بے آنجا اس جگہ کو کیا کہتے ہیں؟ دیکھو مدرسے، دانشگاہ، دبیرستان، یہی تو پڑھائی ہوتی ہے. بله آقا. جایی که در آنجا درس میخوانند به آن مدرسه میگویند. جایی که در آنجا درس میخوانند به آن دانشگاه میگویند. جایی که در آنجا درس میخوانند به آن مثلا دبیرستان میگویند. متوجه شدی؟ بله آقا. شما بفرمایید جایی که در آنجا دوش میگیرند به آن چه میگویند؟ بله. جایی که در آنجا دوش میگیرند به اون چه میگویند؟ به اون حمام میگوید. بله. جایی که در آنجا دوش فراموش کر دی آل زہرا گل زہرا، ہر دوتا شما فراموش کر دی، آگے دوڑتے ہوئے پیچھے کا بھولتا جا رہے ہیں آپ لوگ. دوش گرفتن نہانے کو کہتے ہیں. اور اس سوال کا پیٹرن تو وہی ہے نا، وہ جگہ جہاں پر کیا لکھتا درس پڑھتے ہیں، یہ بات تھی. اب یہاں پہ یہ کہتے ہیں جہاں پر نہاتے ہیں اسے کیا کہتے ہیں؟ حمام. جائی کے در آنجا دوش میگیرن به آن حمام میگویند. جائی کے در آنجا غذا میپزند به آن چه میگویند؟ جای که در آنجا در آنجا غذا میپزند. آشپزخانه کھانے کی. بله. جایی که در آنجا غذا میپزند به آن آشپزخانه میگویند. آشپزخانه میگویند. جایی که در آنجا غذا میپزند به آن آشپزخانه میگویند. جایی که در آنجا میخوابند. جایی که در آنجا میخوابند به آن چه میگویند؟ اتاق خواب میگویند. جایی که در آنجا میخوابند به آنجا اتاق خواب میگویند. بلی. خب شما هم بگید، یه چیزی بگید. جایی که در آنجا پیٹرن تو یہی ہے نا، پیٹرن یہی ہے. بس جب وہ بدلتے رہیے تو پیٹرن ہوئی. جایی که در آنجا سبزی میفروشند به آن سبزی فروشی میگویند. بله.
جای که در آنجا کشاورزی میکنن به آن مزرعه میگویند. مزرعه میدونی مزرعه؟ مزرعه یعنی کھیت، وہ جگہ جہاں پر کھیتی کرتے ہیں. جای که در آنجا کشاورزی میکنن به آن مزرعه میگویند. متوجه شدید؟ بلی. شما همه شما متوجه هستید؟ بله آقا. بفرمایید جایی که در آنجا هیچ کاری نمی توانی بکنی چه به آن چه میگویند. متوجه شدید؟ نعم. جایی که در آنجا هیچ کاری نمی توانی بکنی یعنی وہ جگہ جہاں پر آپ کچھ نہیں کر سکتی، وہ جگہ کون سی ہے؟ نماز. پیچھے مادر ممی کے آگے کچھ نہیں کر سکتی آپ. بلی. جایی که در آنجا هیچ کاری نمی توانی بکنی به آن چه میگویند. وہ جگہ جہاں پر آپ کچھ نہیں کر سکتے اسے کیا کہتے ہیں؟ اس جگہ کو پیچھے مادر ممی کے پاس. اور آگا پیچھے شوہر بھی تو پیچھے وہ تو میدان جنگ ہوتا ہے، دنیا بھر کی دشمنی اسی سے نکلتی ہے. وہ تو انٹرنیشنل لیول کا کیا کہتے ہیں اسرائیل فلسطینیوں والے. جائے کے درانجا ہیچ کاری نمی تونی بکنی پیچھے مادر. جائے کے درانجا ہمیں کار نمی تونی بکنی دیکھے ہمون شوہر. نہ دختر ہاں جائی کے ہر کاری بھی تونن بکنان وہ جگہ لڑکیاں وہ جگہ جہاں پر سب کر سکتی ہیں پیچھے پیدار. پیچھے پیدار. پیچھے پیدار. ان والے پاپا کے سامنے کچھ بھی کر سکتی ہیں. یہ حکومت ہوتی ہے کہ وہاں پہ پھر اس کے بعد کسی کے نیچے نہیں جاتی وہاں. شما میں فرمائیں انسانی کے ہر چیزی می شنوات به آنچه میگوید به او چه میگوید. ان پیٹرن دیکھتے رہیے. پیٹرن پہلے کیا تھا؟ جائی مثلا کسی کے نان میں پسند به او چه میگوید. پھر اس کے بعد جائی کے جگہ کے بارے میں سوال کیا تو جائی کے درانجا لباس میں پروشان لباس پروشی میگوید. انسانی کے مثلا یعنی وہ انسان انسانی کے انسانی کے مثلا ہمیں یہ حرف آئیے دختر می شنود شنود به او چه میگوید. یعنی انسانی کے وہ انسان کے جو لڑکی کے تمام باتیں سنتا ہے اسے پدر کہتے ہیں. انسانی کے ہمیں حرف آئے دختر می شنود به او پدر میگوید. متوجہ ہستی؟ جائی کے کسی کے جائی کے انسانی کے حیوانی کے حیوانی کے آج دارت بیان چه میگوید وہ جانور کے جو سینگ رکھتا ہے. سینگ نہیں وہ دانت والے ہاتھی والے دانت وہ جو دو دانت ہوتے ہیں آج رکھتا ہے. پرندگی کے دم دراز دارت پرندگی کے پرندگی کے دراز دم دارت بے اونچے بیان چے میگویند وہ پرندہ جو لمبی دم رکھتا ہے اسے کیا کہتے ہیں؟ پہلے طاؤس. طاؤس. پرندگی کے دراز دم دارت بے او طاؤس
Taus میگویند بله طاووس بلی طاووس میگویند. خیلی خوب ہمیں متوجہ شدن کسی کا جواب نہیں آیا بلے بھلے پیٹرن سے آپ کو آشنائی ہوئی پیٹرن کیسا ہے سوال کرنے کا بلی بلی آوا. اس پیٹرن کو لکھ لیں گے اسی پیٹرن پہ آپ بہت کچھ بنا لیں گے خوب گفتہ خوب شباب فاطمه سلام شما خوب هستید شباب فاطمه نیستن آقای کاشف شما کجا بودی شما نبودی شباب فاطمه هستی شما مشغول هستی صدای شما نمیرسد و علیک السلام شب شما بخیر صدای شما خیلی یعنی ضعیفه مشکل انترنتی داری یا مشغول هستی اشکالی ندارم بگو نگو نیٹورک پرابلم بگو مشکل انترنتی دارم مشکل الان فورس فارسی صحبت کنی دیگه مشکل سب کو آواز آ رہی ہے بھلے مشکل انترنیتی دارم کیا کہتے ہیں مشکل انٹرنیٹی دارام انٹرنیٹ پرابلم ہے رکھتی ہوں یا رکھتا ہوں یعنی انٹرنیٹ پرابلم ہو رہا ہے متوجہ شدی کائنات فاطمه سلام شما خوب هستی متوجه شدی شما درس بھلے سلام آقا متوجه شدم شما نیستی پیدا نیستی شما کجا بودی چی آقا شما کجا بودی آقا من در کلاس هستم نه امروز کلاس هستی شما دیروز نبودی پریروز نبودی شما بله پریشب من در ازدواج بودم بله رفته بودم مراسم ازدواج مراسم کسے کہتے ہیں شادی کی رسم مراسم ازدواج مراسم تولد برتھ ڈے پارٹی مراسم یعنی پارٹی وغیرہ مراسم ازدواج مراسم مثلا تولد جشن تولد یا جشن ازدواج رفته بودم موفق باشید شام نخوردی شما الان نخوردم انشالله میخوری سیده ضیا رضوی سلام شما خوب هستید بله سیده ضیا رضوی سلام خوب هستی شما صدای شما نمیرسد سکینه سید سلام شما خوب هستی صدای من میرسه بله بگو بله خوب هستم شما چه کار میکنی من درس میخوانم درس میخوانی شام نخوردی شما الان نخوردم شما خوردی بله دیگه من شام خوردم شما بفرمایید جایی که در آنجا لباس میشویند به او چه میگویند در آنجا لباس شویی میگویند خب شما بفرمایید جایی که در آنجا مطالعه میکنند به آن چه میگویند بیان مطالعه میگوید میگویند جایی که بله جایی که بله میخوابند جایی که در آنجا میخوابند به آن چه میگویند جایی که در آنجا خوابم میخوابند به آن اتاق خواب میگویند جایی که مهمان ها را پذیرایی میکنند جایی که مهمان ها را پذیرایی میکنند بے آن چه میگویند وہ جگہ جہاں پر مہمانوں کو کھلایا پلایا جاتا ہے اس جگہ کو کیا کہتے ہیں اتاق پذیرائی میگویند جایی که در آنجا مهمان ها را پذیرایی میکنند بله اتاق پذیرائی میگویند خب شما بفرمایید شما میوه از کجا میخری
میری فروشی بله شما بفرمایید کفش شما چه رنگی است؟ آبی است. شما چه رنگ بیشتر دوست دارید؟ سفید و مشکی بیشتر دوست دارم. سفید و مشکی. من رنگ سفید و مشکی بیشتر دوست دارم. شما بفرمایید زرافه چه رنگی است؟ زرافه است. زرد است، پیلا ہوتا ہے نا زرافه. زرد بلی بله زرافه چه دارد؟ زرافه دم دارد، پا دارد، چشم دارد. زرافه یہ گردن بزرگ دارد. زرافه بلی یہ گردن بزرگ دارد، ایک بڑی گردن رکھتا ہے. متوجه شدید؟ بلی بله. خانواده شما چه خبر؟ من خوبم، خانواده شما چه خبر؟ هم خوب هستم، ممنون، سلامت باشید. آقای سید محمد کاظم مهدی ما کجا بودیم؟ نشانه اضافه بودیم. بلی نشانه اضافه، اضافت کی نشانه یعنی نشانه یعنی علامات، علامات. خانه پدرم نگاه میکنید، خانه پدرم بزرگ است. خانه پدرم بزرگ است. شماره 2 پدرم راننده تاکسی است. راننده تاکسی است. نگاه میکنید خانه راننده، اضافت کی نشانی کیا ہے اس میں؟ یا. خانه پدرم راننده ٹیکسی، ٹاکسی. یاد ہے آپ کو میں نے ترکیب کے بارے میں بتایا تھا. ترکیب یعنی ملانا، جوڑنا. عرب فارسی زبان میں ترکیب دو طرح کی ہوتی ہے. ملانا جو ہوتا ہے دو ورڈ کو ایک کیا جاتا ہے، وہ دو طرح کا ہوتا ہے. ایک جو ہے دو ورڈ کو ایک کیا جاتا ہے، ان میں ایک ورڈ کی دوسرے کی طرف نسبت دے دی جاتی ہے، اسے کہتے ہیں مضاف، مضاف الیہ. مضاف الیہ. ٹھیک ہے. دیکھیے ایک ورڈ تھا خانے، ایک ورڈ تھا خانے، ایک ورڈ تھا پدرم. ایک ورڈ ہے، ایک لفظ ہے خانے اور ایک ہے پدرم. ان دو ورڈ کو ایک کر دیا اور ان میں ایک کی نسبت دوسرے کی طرف دے دی. اس گھر کی، گھر ابھی تک گھر تھا لیکن اس کی نسبت دے دیا اس کی طرف اس کا گھر. اس کی علامت کیا ہے؟ خانہ پدرم، میرے پاپا کا گھر. گھر ابھی تک گھر تھا، کامن تھا، کس کا گھر کچھ نہیں پتا، لیکن آپ کس کی طرف نسبت دے دی؟ پدرم، میرے پاپا کا گھر. ٹھیک ہے. ہاں تو ایک ترکیب تو یہ کہلاتی ہے. لیکن ایک ترکیب ایسی ہوتی ہے دو ورڈ کو ایک کیا جاتا ہے، ٹھیک ہے، لیکن ان میں ایک ورڈ صفت ہوتا ہے، دوسرا موصوف، جس کے اندر وہ صفت ہے. کیا ہے؟ خانہ بزرگ، ایک کر دیا ہم نے، جوڑ دیا. خانہ بزرگ، بڑا گھر. بڑا دیکھیں ترجمہ بھی ایک جگہ ہوا، یہ نہیں ہوا بڑا الگ الگ تھا. بڑا گھر ایک ورڈ ہو گیا، بڑا گھر. تو ان کو دو کو ایک کیا، دو ورڈ کو ایک کیا، لیکن یہ اسے کہتے ہیں ترکیب. یہ ترکیب دو طرح کی ہوتی ہے. ایک اضافی ہوتی ہے، اضافی یعنی اضافہ یعنی ایک ورڈ کی دوسرے کی طرف نسبت دی جاتی ہے، اس کا گھر. اور ایک ترکیب یہ ہوتی ہے، اسے ترکیب وصفی کہلاتے ہیں کہ اس میں صفت اور موصوف پائے جاتے ہیں. یہ بات تو مضاف مضاف الیہ صفت موصوف. لیکن مسئلہ یہ ہے کہ ترکیب جو دی جاتی ہے، جوڑا جاتا ہے دو ورڈ کو، اس کو کیسے جوڑا جاتا ہے؟ میں نے آپ کو بتایا تھا، یا تو زیر سے جوڑتے ہیں یا سے جوڑتے ہیں. بتایا تھا میں نے یا سے کب جوڑیں گے وہ یاد کر لیجئے. اس کے علاوہ باقی سب جگہ زیر آئے گا. ٹھیک ہے. مثال کے طور پر دیکھیے کہاں بتایا تھا کہ یا کب آئے گا؟ وہ ورڈ، دو ورڈ ہے، ان میں سے پہلا ورڈ کس کا؟ مائی کون ہے؟ مائی کون ہے؟ مائی کون ہے کس کا؟ یہ ابا کے بٹوا ہے نا. تحسین فاطمہ مائک بند کیجئے. خانہ پدرم، خانہ بزرگ. وہ ورڈ جس کا آخر میں
گول ہے ہو لیکن وہ ہے کون سی ہو؟ ناخوانا. کون سی ہو؟ ناخوانا. ناخوانا یعنی نہیں پڑھنے والی. نہ پڑھی جانے والی. خانے، خانے، رانندے، فاطمے ہیں، اس کے آخر اس میں جو ہے وہ اضافت کی نشانی یا ہوگی، یا وہ ورڈ جس کے آخر میں الف ہو. عصا، عصائے بزرگ، عصائے موسیٰ، یا واو ہو. موئے دراز، موئے کوتاہ. ٹھیک ہے، الف ہو، واو ہو، یا ہائے ناخوانا ہو، تو اضافت کی نشانی جو علامت ہوگی وہ کیا ہوگی؟ یا ہوگی. ٹھیک ہے، بولیے. بلے آغا. اس کا علاوہ باقی سب جگہ اضافت کی نشانی کیا ہوگی؟ زیر ہوگا. متوجہ شدید؟ یہ میں کئی دن سے آپ کو بار بار بتا رہا ہوں تاکہ مضبوط ہو جائے. اب فرق یہ ہے کہ یا بعض جگہ پر جیسے پوری ہے، پوری ابھی بتایا کہ جس کے آخر میں یا ہو تو علامت اضافت یا ہوتی ہے. پڑھیے. ہلو. بلے آغا. تو اس یا لکھی تو نہیں جائے گی لیکن پڑھی جائے گی. پوری یہ بزرگ، پوری یہ، پوری یہ بزرگ، لیکن یہاں پوری ہے یہ کہاں ہے؟ یہیں سے پڑھی جائے گی، وہ لکھی نہیں جائے گی. آقا پوری مانے چاہیے. پوری یعنی کیتلی ہوتی ہے، کیٹل. نگاہ کنی. خانه پدرم بزرگاست، خانه پدرم بزرگاست. دیکھیے اب آپ کہیں نہیں کہ بزرگ تو صفت ہے تو اس کا مطلب یہ صفت موصوف ہو گیا، جبکہ ہے خانہ پدرم مضاف مضاف الیہ. تو یہ ہر صفت کو یاد ہے نا، پہلا دن، پہلا دن، پہلا دن کا ہے صفت موصوف کا پہلا دن، یعنی پہلے کتاب کے آخر کا درس جو تھا جس میں صفت سادہ، صفت ترین بتایا تھا، یاد ہے؟ ہر صفت کو صفت موصوف مت سمجھ بیٹھنا. صفت موصوف جب ہی بنے گا کہ جب دو ورڈ کو ایک کیا گیا ہو. یہاں پر بزرگ کے ساتھ کسی اور ورڈ کو ایک نہیں کیا گیا ہے، لہٰذا یہ بزرگ صفت تو ہے لیکن صفت سادہ ہے، صفت سادہ ہے، صفت موصوف نہیں ہے. کبھی آپ کہیں تو ترجمہ ایسے، ورنہ صفت موصوف کا ترجمہ ایسے ہوتا بڑا گھر، لیکن یہاں پہ کیا ہے؟ میرے پاپا کا گھر بڑا ہے. ٹھیک ہے، یہ بات وہاں چلی گئی. فی الحال یہاں پہ بات چل رہی ہے علامت اضافہ ہے. خانے پدرم رانندے تاکسی. لیکن میں نے یہ بتایا کہ جس ورڈ کے آخر میں گول ہے ہو وہ نہ خانہ ہو، نہ پڑھی جانے والی. رانندے میں ہاں پڑھی نہیں جاتی، خانے میں ہاں پڑھی نہیں جاتی، فاطمے میں ہاں پڑھی نہیں جاتی، لہذا علامت اضافت یہاں تو یا ہوگی. لیکن اگر ہاں اصلی ہو، پڑھی جاتی ہو، ہاں پڑھی جاتی ہو، جیسے کلاه تے، تو پھر وہاں پر علامت اضافت کسرہ ہوگی، زیر ہوگی. سمجھ رہے ہیں آپ لوگ؟ بھلے نگاہ کنی. مریم کلاه صورتی آقا مجھے آپ کی آواز نہیں آ رہی ہے. آپ کو نہیں آ رہی؟ کسی اور سب کو نہیں آ رہی؟ آ رہی ہے. جی تحسین فاطمہ ابھی آ رہی ہے؟ جی نگاہ کیجئے. مریم کلاه صورتی دارد، مریم پنک ٹوپی رکھتی ہے. دیکھیں کلاه، آپ اگر یہ کہیں اس میں تو گول ہے آخر میں تو اضافت کی نشانی تو یا ہونی چاہیے تھی، زیر کیوں؟ تو وجہ بات سمجھ میں آ گئی آپ لوگوں کو کیوں؟ سکینے نوزاد متوجہ شدی؟ جی بلے بگو بلے. جب بھی بلے گول ہے ہو لیکن وہ ناخانہ ہو تب اضافت کی نشانی یا ہوگی، نہیں تو کسرہ ہوگی. جیسے تہے چا، کنویں کی تہ. نگاہ کنی. شمارے یہ 2 سے پائن بھی آئی نیچے آئیے. نشانہ اضافے، اضافت کی علامت در واجہائی کے وہ ورڈز کے جن میں آخر شان، جن کے آخر میں ہے ہو، ایسی گول ہے تو کیا ہوگا؟ یعنی بیان حرکت ناخانہ، ناخانہ حرکت کو بیان کرنے والی ہو، یعنی یہ بتائے کہ یہ حرکت ناخانہ ہے یعنی پڑھی نہیں جائے گی. ٹھیک ہے، تو ایسی صورت میں یا مباشرت
نشان اضافے یا می باشد، اضافت کی نشانی یا ہوگی. اما لیکن برخیاز بعض لوگ حمزے کو بے عنوان نشان اضافت کی نشانی کے طور پر حمزے کو استعمال کرتے ہیں. ایسے لکھنے کے بجائے خانہ پدرم ایسے لکھ دیتے ہیں خانہ پدرم. کوئی بات نہیں ہے، کوئی بات نہیں ہے، ہم یا کی جگہ انہوں نے حمزہ لگا دیا، لگا دیتے ہیں. رانندہ تاکسی، دیکھیے رانندہ تاکسی. متوجہ شدید؟ دو شمارے دو نگاہ کنی. دروازے ہائی اس طریقے کے، کس طریقے کے؟ مانند کلاه، دانشگاہ، فرودگاہ، بادشاہ، کوہ، تہ، سب میں ہاں پڑھی جا رہی نہیں پڑھی جا رہی جی. لہذا یہ کہہ رہے ہیں واہ وغیرہ وغیرہ ہے بیان حرکت نہیں، حرکت نہیں بیان کر رہی ہے، لہذا پڑھی جائے گی. وہ دروازے ہائی کے ہائے خواندے میں شود، وہ کلمات جن میں ہا کو پڑھا جاتا ہے اضافت کی نشانی وہاں پر کسرہ ہوگی. کلاه من، دانشگاہ قم، دانشگاہ تہران، دانشگاہ دہلی، دانشگاہ الہ آباد، تہ چاہ. متوجہ شدید؟ بلے. آئیے اوپر دیکھیے، یہ کہنا چاہ رہا ہے لطفاً بخوانید، لطفاً بخوانید. آقا یہ سید محمد کاظم مہدی سلام، خوب هستی شما؟ بله منم خوب هستم. شماره یک بخوانید. پایانه من در کتاب مطالعه اتاق مطالعے، دو ورڈ کو ایک کیا گیا ہے. اتاق مطالعے اضافت کی نشانیاں کسرہ ہوگی. رایانہ من در اتاق مطالعہ. لیکن یہ کیونکہ ہماری بحث گول ہے کی بات چل رہی ہے تو پریکٹیکلی طور پر ہم یہ اس پہ دھیان دیں گے، کیونکہ بات اس کی چل رہی ہے کہ اضافت کی نشانی یہاں پہ جہاں بول ہے وہ رایانہ من، رایانہ من در اتاق مطالعہ. ترجمہ کیا ہوگا سید محمد کاظم؟ میرا کمپیوٹر اسٹڈی روم میں. احسن، میرا کمپیوٹر اسٹڈی روم میں ہے. سورتی جواد سلام، خوب هستی شما؟ هستی جواد. سیدہ گبرانی سلام، شما خوب هستی؟ منم خوبم، شما خوبی؟ بله من خوبم. شما شماره دو بخوانید. بله آقا. سے پیراہن سیاہ. نه بله ها، نه شماره دو بخوانی، شماره دو، ببخشید. بله. من یک پدری، پے کے بعد دال ہے جو پدر پڑھا. من یک پردے ہی زیبا برائے اتاق پذیرائی می خرم. میں نے من یک پردے زیبا میں، پردے زیبا میں، یک پردے زیبا خوبصورت پردہ برائے پذیرائی ڈرائنگ روم کے لیے می خرم خریدوں گی می خرم. بلے خریدوں گی. ٹھیک ہے ٹھیک ہے. بلے. آئیے شمارے سے خانوم معصوم ثمانی سلام، خوب ہستی شما؟ وعلیکم السلام. خوب هستی شما؟ منم خوبم. چرا دیر اومدی؟ کیا آگا؟ چرا دیر اومدی، آپ لیٹ کیوں آئی ہیں؟ آگا میرے آنکھ کا آپریشن تھا نا تو پھر اس لیے چرا اشکالی ندارت، استراحت کنید شما، استراحت کنید یعنی آرام کیجیے. خوب کی میخواند؟ آل زہرا شما بخوانی شمارے سے. بسم اللہ الرحمن الرحیم. پیراہن سیاہ من، میرے کالے کپڑے در طبقہ دوم دوسرے فلور میں داخل کمود. داخل کمود یہ کیا کر رہے ہیں؟ داخل کمود مضاف مضافل صفت موصوف کی بات چل رہی ہے، اضافت کی نشانی کی بات چل رہی ہے. آپ الگ الگ پڑھیں. داخل کمود، داخل کمود، ابھی پڑھ رہے ہیں اضافت کی نشانی. داخل کمود الماری میں ہیں. بھلے. پیراہنے ترجمے کنیس، پیراہنے پڑھیے، پھر سے پڑھیے. پیراہن سیاہ من، میرے کالے کپڑے در طبقہ دوم
دوسرے فلور میں ہے داخل کمود است در طبقہ دوم دوسرے میرے کالے کرتا میرا کالا کرتا در طبقہ دوم دوسرے فلور پر داخل کمود است الماری میں ہے. توجہ شدی؟ بلے. شباب فاطمہ شما شمارے 4 بخوانید زود بخوانید. شمارے 4 نوحہ من جلیت سرمائی نہیں نوحہ مرثیہ نہیں ہے. نوحہ مرثیہ مت پڑھیے جی. آبی دوست در کیا آپ کا پھر سے پڑھیے. میری نئی جیکٹ یہاں سے عبارت شروع سے پڑھیے نمبر 4. جی پڑھیے نمبر 4. آواز کٹ رہی ہے آپ کی. آغاز بہت زیادہ نیٹ پرابلم ہے. اشکالی ندارت شما نخوانید. آقای کاشف سلام، خوب هستی شما؟ وعلیکم السلام. الحمدلله. مفهوم. شما پیدا نیستی. کجا بودی شما؟ یہ گفتی شما پیدا نیستی، آپ دیکھ نہیں رہے. کجا بودی، کہاں تھے؟ بگو مشغول بودم. من مشغول بودم. پڑھیے شمارے 4. نوی من جلی کے سرمے وکلا آبی دوست دارد. نوے مان جلیقے سرمئی. دیکھیے سب چیز کوئی ایسا ورڈ ایسا ہے جس کا میں نے تلفظ نہ لکھوایا ہو. نوے لکھوایا تھا، نوے پڑھیں گے. یا ہے نوے من جلیقے، اس کا بھی پروناؤنسیشن لکھوایا تھا تلفظ. سرمئی یہ بھی پڑھوا چکا لکھوایا تھا. تو پھر پڑھنے میں کیوں پرابلم ہے؟ پڑھیے. نوی من جلیقے سرمئی و کلاه آبی دوست دارد. یعنی اور نوے من یعنی میرا پوتا یا میرا نواسا یا نواسی یا میرا پوتا یا میری پوتی. جلیقے سرمئی، جلیقے کہتے ہیں لائف جیکٹ کو، سرمئی کلر کی لائف جیکٹ. وہ کلاه آبی اور بلو ٹوپی دوست دارد پسند ہے اسے. بلے. کائنات فاطمہ شمارے 5 شما بخوانید زود بخوانید. بله. برادرم در اداره پوست کار میکند. میرا بھائی پوسٹ آفس میں کام کرتا ہے. او رئیس این اداره است. وہ مینیجر ہے اس آفس کا مینیجر ہے. شیش سبھی کے شما بخوانید. شیش بلے. در باغچه خانه ما 2 درخت سیب و 1 درخت پرتقال وجود دارد. ہمارے گھر کے گارڈن میں 2 درخت سیب کے اور 1 درخت سنترے کا موجود ہے. در باغچہ خانے ما ہمارے گھر کے باغیچے میں 2 درخت سیب و 1 درخت پرتقال وجود دارد. خوب. سیدہ ضیاء رضوی شما بخوانی شمارے ہاف. بھلے آگا آواز آ رہی ہے. بھلے. در فرودگاہ امام خمینی سے ایستگاہ ٹیکسی وغیرہ وجود دار ہے. یعنی امام خمینی ایئرپورٹ پہ 2 بڑی دکانیں ہیں اور 3 در فرودگاہ امام خمینی. بلے. در فرودگاہ امام خمینی ایئرپورٹ پر 2 فروشگاہ بزرگ، 2 بڑی شاپ سے ایستگاہ ٹیکسی، 3 ٹیکسی سٹاپ وغیرہ وجود دارات موجود ہے. احسن. نشانہ اضافے سے 3 نمبر کی اضافت. دیکھیے ابھی آپ کہہ رہے ہیں کہ آپ نے تو اضافت کی نشانی 2 بتائی تھی، یا زیر یا یہ. ٹھیک ہے.
तो फिर ये जेर और या बताई थी, तो फिर तीसरी कहां से आई? कहाँ से आई? भले कहाँ से आई? भले मैंने अब आपको लगा नहीं है, बता चुका हूं मैं, आपने ध्यान नहीं दिया है बात पे, मेरी बात पे आपने। पहले वो जो छुपी हुई है ना पड़ी जाने वाली, वही अलामत इजाफत होगी, या तो क्या होगी, या होगी या जेर होगी, या होगी बगैर लिखे जाने वाली, या होगी लेकिन पढ़ी नहीं जाएगी, पढ़ी नहीं जाएगी, या होगी या इनविजिबल होगी। इनविजिबल यानी अरे आप इंग्लिश में बोलती है ना। समझे आप लोग या नहीं? इजाफत की निशानी या तो या होगी दिखाई देने वाली, विजिबल, जैसे खाने फातिमे, या होगी जो दिखाई देने वाली नहीं होगी, जैसे फातिमे, यहाँ पे या है, इजाफत की निशानी दिखाई दे रही है, यहाँ इजाफत की निशानी या है लेकिन दिखाई नहीं, और इन दो के अलावा, यहाँ के अलावा बाकी जगह अलामत इजाफत कसरा होगी, तो हो गए 3 नहीं, ये 2 से, इसलिए 3 नंबर पड़े गए हैं इसमें। समझ गए आप लोग? कुनीत निशान है इजाफे से, मुए बुलंदो ज़ीबादारात, मुए बुलंदो ज़ीबादारात, वो बड़े और खूबसूरत बाल रखता है। असाए पिदरे बुजुर्गाम, असाए पिदरे बुजुर्गाम, मेरे दादा की लाठी कहवेइयास्त, भले कहवेइयास्त यानी ब्राउन है। देखिए मुंह ये बुलंद, असाए पिदरे बुजुर्गाम, अलामत इजाफत या है, दिखाई दे रही है, लेकिन यहाँ देखिए दुख्तराम ये संदली, ये कूचिक मीखा है, संदली ये देखिए या है यहाँ पर, देखिए पढ़ी नहीं पढ़ी, संदली है, एक संदली, एक है आबी, संदली आबी, लेकिन पढ़ेंगे कैसे, संदली ये कूचिक, आबी ये कमरन। समझ गए नहीं? बली आगा दुख्तराम संदलिये कूचिक मिखार, क्या है संदलिये कूचिक, बुखारिये उताकाम, बुखारिये उताकाम, आबिये कमरागास में उताकाम, इसे ये मत पढ़िएगा बुखारिये उताकुम, कुम मत पढ़िएगा, इसे उताकम है ये, मेरे कमरे की बुखारी, आबी कमरागास लाइट ब्लू है। देखिए संदलिये कूचिक, बुखारिये उताक, संदलिये कूचिक छोटी कुर्सी, बुखारिये उताक कमरे की बुखारी, इजाफत की निशानी या है लेकिन पढ़ी नहीं जाएगी। शुमारे 1 में नीचे देखिए पावरकी में, पावरकी दर तरकीबे वाजिहाई के आखिर शान या मी बाशर, वो वर्ड्स कि जिनके आखिर में या हो उसकी तरकीब में, वसदाए ई दारान, हाँ साथ साथ जिनके आखिर में या हो और ई की आवाज उसमें आ रही हो, संदली, आबी, कूरी, ठीक है, या हो, या होने के साथ साथ बोलिए कमाल है भाई, भले आगा। इसमें कौन सा हार्ड बात है, मैं ये कह रहा हूं वो वर्ड जिनके आखिर में या हो और उसमें ई की आवाज हो, ये बोलने में आपको सोचना पड़ रहा है। वो वर्ड्स जिनके आखिर में या हो और उस या में ई की आवाज आए, संदली में या है, ई की आवाज आ रही नहीं, संदली, आबी, पूरी, लेकिन मुंह था यहाँ पे, मुंह में या नहीं, मुंह में वो या का है ठीक है, समझे नहीं? वो वर्ड्स जिनके आखिर में या होती है और उसमें ई की आवाज आती है, वहां पर निशाने इजाफे यारा नेमी नवीसीम, इजाफत की निशानी या को नेमी नवीसीम नहीं लिखेंगे, अम्मी खानीम, लेकिन पढ़ेंगे। देखिए मी नवीसीम लिखेंगे ऐसे, संदली ये कूचिक, पढ़ेंगे कैसे, संदली ये कूचिक,
پڑھیں گے کیسے؟ آبی کامران لکھیں گے لیکن پڑھیں گے کیسے؟ آبی کامران، صندلی کوچک، آبی کامران. کون ایسا ہے جس کو سمجھ میں آیا؟ بلے آغا. بلے متوجہ میں خیلی خوب، انشاءاللہ کہ متوجہ. تو اضافت کی نشانی کے 3 جگہ اس نے بیان کیا. نشان اضافت ایک میں کیا بیان کیا؟ اضافت کی نشانی کسرہ زیر. دوسرے میں کیا بیان کیا؟ اضافت کی نشانی یا بیان کی. تیسرے میں یا ہے لیکن نہ دکھائی دینے والی، جو لکھی نہیں جائے گی پڑھی جائے گی. نہیں جائے گی. بله بلطفاً بخوانید. کسی مونده سکینه شما بخوانید شماره 1 زود بخوانید که تمام بکنیم. حسین میں فاطمہ بله اس میں ابو ایمن حسین و اس میں فاطمہ. میرے چاچا کا نام حسین ہے اور میرے پھپھی کا نام فاطمہ ہے. بله اس میں امو یمن. بات عبارت پڑھنے کی ساتھ ساتھ مین چیز کیا ہے یہاں پر؟ مین چیز وہی جو ہم پریکٹس یہاں پہ انہوں نے کرائی ہے، وہ کیا ہے؟ اضافت کی نشانی یا. اس میں امو یمان میرے چچا کا نام حسین اور اس میں ام عام میری پھوپھی کا نام فاطمہ است. شمارے 2 کی مونده تحسین فاطمه شما ماندید بخوانی. شماره 2 بله شماره 2 پزشک پای دوستم را معاینه می کند. ڈاکٹر میرے دوست کا پیر کا چیک اپ کرتا ہے. شاہد مثال کیا ہے یہاں پر؟ شاہد مثال ورڈ سنا ہے کبھی آپ نے؟ جو مولوی اور طالب علم ہیں وہ انہوں نے سنا ہوگا. شاہد مثال کا کیا مطلب ہوتا ہے؟ بولیے، پوچھئے تو کم سے کم. بلے نمیدونم. شاہد مثال ہم نے ایک بات بیان کی، سن رہے ہیں آپ لوگ غور سے؟ بلے بلے ایک لوگ سب سن رہے ہیں؟ بلے آغا. بلے آغا. کاشف صاحب اچھے سے جانتے ہیں شاہد مثال. شاہد مثال کے طور پر میں نے آپ کو ایک قاعدہ قانون ایک نیم بیان کیا. جی ایک قاعدہ قانون نیم بیان کیا میں نے آپ کے لیے. تو آدمی جب کوئی بات قانون قاعدہ نیم بیان کرتا ہے تو اس کا ڈیمو دیتا ہے، مثال دیتا ہے یا نہیں دیتا؟ کمال ہے. کیوں ایسے ہیں آپ لوگ بھائی؟ مائک سب کے خراب ہے، میرا خراب ہے. ہلو بھلے تو کیوں نہیں بول رہے آپ؟ بلے آغا. میں کہہ رہا ہوں کہ جب انسان کوئی قاعدہ کوئی نیم کوئی بھی چیز بیان کرتا ہے تو ایک ڈیمو دیتا ہے نہیں دیتا ہے؟ دیتا ہے. جی آغا. اس ڈیمو کو اس مثال کو کہتے ہیں شاہد مثال. یہاں پر اضافت کی نشانی یا کے بارے میں بات چل رہی ہے. بتایا کہ وہ ورڈ جن کے آخر میں گول ہے ہو نہ پڑھی جانے والی یا الف ہو یا واو ہو تو وہاں پہ اضافت کی نشانی یا ہوتی ہے. اب انہوں نے یہاں پر 10-15 جملے دے دیے، مثال کے طور پر 10-15 جملے دے دیے. تو آپ کو پوچھے اس میں شاہد مثال کیا ہے؟ شاہد مثال جس چیز کی گفتگو چل رہی ہے وہ یہاں پہ کہاں ہے؟ پزشک پائے دوستم. پیا ہے شاہد مثال پائے دوستم. اضافت کی نشانی یا. اب بتائیے تحسین فاطمہ سمجھی شاہد مثال؟ محل شاہد. جی بلے. ہاں بلے. تو سمجھے شاہد مثال؟ شاہد یعنی گواہ، مثال کا گواہ. یعنی ابھی اوپر کیا بیان کی؟ اس بیان کے لیے جو چیزیں قاعدہ نیم بیان کیا ہے اس کے لیے کتنے 8-7 جملے بیان کیے. ان 7 جملوں میں ایک ایک کر کے جب پڑھیں گے تو شاہد مثال کہاں پہ آیا ہے ہمارا؟ اس والی مثال میں یہاں آیا ہے امو یمن. اضافت کی نشانی یا. پائے پزشک پائے دوستم را معائنه میکنه. ڈاکٹر میرے دوست کا پیر کا چیک اپ کرتا ہے. تو یہاں پہ شاہد مثال کیا ہے؟ پائے. اضافت کی نشانی یا. یہ شاہد مثال ہے. سمجھے؟ بلی. بله سیدہ کبرانی شما بله شما بفرمایید شماره 3 شما بخوانید. بلے آغا. ماں
کتاب فارسی دوم رامی فامین، یعنی ہم سب فارسی کی دوسری کتاب پڑھ رہے ہیں. شاہد مثال کہاں ہے؟ کتاب فارسی. کتاب فارسی نہیں ہے شاہد مثال. کہاں ہے بتائیے کتاب فارسی فارسی یہ میں؟ فارسی. آئے گا نا. کہاں ہے یہاں پہ یہ ہے شاہد مثال. فارسی یہ دوم، فارسی یہ دوم، شاہد مثال یہاں ہے. کون سی یہاں پہ مثال میں کیا ہے؟ شاہد مثال. یہاں پر اضافت کی نشانی یا ہے لیکن لکھی نہیں گئی. ما کتاب فارسی دوم رامی خانیم، ہم فارسی کی دوسری کتاب پڑھتے ہیں. پڑھتے ہیں. بلے گلے زہرا ہستی آل زہرا شما بخانی شمارے 4. نیست آل زہرا گلے زہرا کائنات فاطمہ شما بخانی شمارے 4. بھلے آقا. محترم غذا ہائی لذیذ و خوش مزے می پزم. میری ماں اچھا اور ٹیسٹی کھانا بناتی. لذیذ و خوش مزے. شاہد مثال کہاں ہے؟ غذا ہائی لذیذ. احسان، یہ ہے شاہد مثال. جو بات ہماری چل رہی ہے اس کے بارے میں یہ ہے. مادرام میری ممی غذائی لذیذ و خوش مزے، لذیذ ڈیلیشیس اور ذائقہ دار کھانا پکاتی ہیں. احسان. خوب. سیدہ ضیاء رضوی شما شمارے 5 بخانید. بھلے. جواد نہ جواد. کتنی بار بتایا؟ جواد نہیں ہے، جواد. بھلے آگا. جواد یہ ودر مقوائی رنگی می خواہد. جواد ایک پیڈ پیپر، چھوٹا پیڈ پیپر. چھوٹا پیڈ پیپر. زیر دستی ہے پوچھی. چھوٹا پیڈ پیپر ایک ورڈ ہو گیا نا ابھی. چھوٹا پیڈ اور آپ کے ہاں آواز اتنی لیٹ دھیمی کیوں ہے آپ کی؟ کہ قدر صدائے ضعیف آتی کم بلند صحبت کنید. آقا آج پرابلم ہو رہی ہے تو تھوڑا زور سے بولیے. پڑھیے. زور سے ہی بولے، آواز نہیں آئی. جی پڑھیے پڑھیے. ہاں جی جی. جواد یہ زیر دستی کوچک. زیر دستی کوچک و دو مقوائے رنگی میخواہد. یعنی جواد ایک چھوٹا پیڈ پیپر اور 2 کلرفل پیپر چاہتا ہے. موٹے والے کا پیپر چاہتا ہے. شاہد مثال کہاں ہے؟ زیر دستی کی جو یہ ہے اور مقوع آئی کی جو یہ ہے. زیر دستی کوچک مقوائے رنگی دونوں شاہد مثال ہیں، لیکن زیر دستی کوچک میں علامت اضافت یا ہے، لکھی نہیں گئی پڑھی گئی. مقوع رنگی میں یا اضافت کی نشانی لکھی بھی گئی پڑھی بھی گئی. بلے سکینہ نوزاد شما بخانی شمارے 6. شما روے تابلو کلاس 6 می نویسی. آپ کلاس کے بلیک بورڈ پہ کیا لکھتی ہیں؟ من روے تابلو املا می نویسا. میں بلیک بورڈ پر ٹیسٹ لکھتی ہوں املا. شاہد مثال کہاں ہے؟ کہاں پر؟ تابلو کلاس. تابلو کلاس. بلے رویے میں بھی یا ہے، تابلو کلاس میں بھی شاہد مثال ہے اور یہاں بھی. ٹھیک ہے. شما روئے تابلو کلاس، آپ کلاس کے بورڈ پر کیا لکھتی ہیں؟ من روئے تابلو، میں بورڈ کے اوپر املا می نویسا، املا لکھتی ہوں مثلا. متوجہ شدی؟ جی. سید محمد قاسم مہدی شمارے 7 شما بخانی. جواد دانش جوئے دانشگاہ تہران است و فارس ریحانہ طلبہ جامعۃ المصطفیٰ است. جواد یونیورسٹی اسٹوڈنٹ تہران یونیورسٹی کا اسٹوڈنٹ ہے اور اس کی بہن ریحانہ جامعۃ المصطفیٰ کی طالب علم ہے. شاہد مثال کہاں ہے؟ دانش جوئے
دانشگاہ تہران اور طلبہ جامعۃ المصطفیٰ. یہ شاہد مثال ہے کہ اضافت کی نشانی یا ہے. جواد دانشجوی دانشگاہ تہران است. جواد تہران یونیورسٹی کا اسٹوڈنٹ ہے. وہ خواہرش ریحانہ اور اس کی بہن ریحانہ طلبہ جامعۃ المصطفیٰ جامعۃ المصطفیٰ کی طالب علم ہے. ٹھیک ہے. وقت تمام شد. خاموشی شما خیلی شلوغ میکند. خیلی شلوغ میکند. آپ کی خاموشی بہت شور مچا رہی ہے. وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. اللہم صلی علی محمد وآل محمد. سنیں آج تو کل جو ہے شب رات ہے انشاءاللہ. بمناسبت تولد منجی عالم بشریت بمناسبت تولد منجی عالم بشریت حضرت حجت ابن الحسن حجت القائم بمناسبت تولد منجی عالم بشریت حضرت حجت القائم عجل اللہ تعالی فرجہ الشریف در بخدمت شما عزیزان تبریک عرض میکنم و التماس دعا دارم. تبریک عرض میکنم از همه شما عزیزان آپ تمام حضرات سے مطلب عزیزوں سے التماس دعا دارم. بے مناسبت ترجمہ تو پوچھ لیجئے. سمجھ گئے. منجی عالم بشریت سمجھ گئے تو بتائیے. منجی عالم بشریت منجی مینس کیا ہوتا ہے؟ ابھی تو کہہ رہا ہوں پوچھ لیجئے. منجی عالم بشریت عالم انسانیت کو نجات دینے والے. منجی یعنی نجات دینے والے. عالم انسانیت کو نجات دینے والے حضرت حجت القائم کی ولادت کی مناسبت سے آپ سب کی خدمت میں تبریک عرض کرتا ہوں. انشاءاللہ بہمین مناسبت اسی مناسبت کی وجہ سے فردہ درس تعطیل انشاءاللہ. فردہ درس تعطیل فقط. وصلی اللہ علی محمد وآل محمد وعجل فرج. اللہم صلی علی محمد وآل محمد.